ਆਪਣੇ ਬਜ਼ੁਰਗਾਂ ਨੂੰ ਮਾਵਾਂ ਨੂੰ ਪੈਰਾਂ ਨੂੰ ਬਾਜਦੇ ਤਰੀਕੇ ਨਾਲ ਖੜ ਕੇ ਬੋਡਕਾਸਟ ਕਰਾਓਗੇ ਹੱਥ ਖੜਾ ਕਰੋ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਤੁਹਾਡੇ ਦੋਸਤਾਂ ਵਾਸਤੇ ਇੱਕ ਸ਼ੇਰ ਕਵਾਂਗਾ ਜਬ ਆਪਣਾ ਕਾਫਲਾ ਜਬ ਹੈਲੋ ਜਬ ਆਪਣਾ ਕਾਫਲਾ عزم و یقین سے نکلے گا جہاں سے آپ چاہیں گے رستہ وہیں سے نکلے گا جہاں سے آپ چاہیں گے چشتیاں کے لوگوں آپ اے وطن کی مٹی مجھے محنت کرنے دے انشاءاللہ چشمہ چشتیا سے یہاں سے نکلے گا چلی شہر بھائیو میاں نواز